so proud to be a Jamaican, you know. Black, gold and green. Hey, touch representing. Whoa, hey, from riverside to mountains, from countries to the sea. Jamaica land of beauty. یامایکا کشوری است که در آمریکای مرکزی جایگیر شده است. پایتختش شهر کینگستون میباشد. موافق حسابات اموری سال 2017 اهالی یامایکا به قریب 3 میلیون نفر برابر شد. سال 1959 دولت با خود اداره‌کنی داخلی با پررنگ نویل گردید و در سال 1962 یامایکا در هیئت اتحادیه بریتانیا صاحب استقلال شد. یامایکا به خاطر اتحادیه بریتانیا داخل شده اعضای سازمان ملل متحد میباشد. اساس اقتصادیات یامایکا را ساحه خدمات رسانی تشکیل میدهد. بیشتر درآمد کشور از حساب سیاحی و بعداً ساحه باکسیت آلومینی میباشد. در این کشور سیاحی به ساحه ورزش دقت جدی داده شده. ورزش سبک، ورزش وزنین و فوتبال بیشتر رشد کرده است. Welcome to Jamaica, yo. Oh. با مقصد رشد مناسبت‌ها در ساحه صنعت شرکت تالکو با شریکان خود همکاریش را سال تا سال گسترده‌تر می‌گرداند. با همین مقصد طی چند روز است که یک قطار شریکان شرکت مذکور با مقصد شناسایی از فعالیت تالکو و باز هم زیادتر نمودن همکاری‌ها به تاجیکستان تشریف آوردند. قید باید کرد که در برابر مهمانان از جمله مردم چین، شویگری متحده همچنین هیئت بیشتر این گروه را نمایندگان کشور یامایکا تشکیل میداد. لازم به یادآوری است که در این گروه هیئت دسته فوتبال جامایکا و یامایکا نیز شاملند که به شبهه برای تبادل تجربه و دیدن نمودن از تاجیکستان بیش تا سال اینجا آمدند. همین طریق شناسایی دسته جامایکا از بازی دوستانه با تیم فوتبال ریگر تدز آغاز گردید. واقعا هم بازی در سطح خیلی عالی صورت گرفت و مهمانان سطح کسبی فوتبال بازان تاجیک را بسیار خوب ارزیابی نمودند. هر دو دسته بازی ارزنده نشان دادند و رقابت دوستانه با نتیجه 2-2 مساوی خاتمه یافت.
مربی ورزشی این دسته جناب پول سیرجن ما هم صحبت میشیم. خب فرست آف آل پیش از همه شما رو به تاجیکستان خوش آمدید میگوییم. پول، شما پیش از تشریف آوردنتون به تاجیکستان یگان معلومات داشتید درباره کشور ما؟ About a month ago. من درباره کشور شما قریب که یک ماه پیش معلومات پیدا کردم. با من گفتند که برای جسمن آمدن دسته جمالکو در دایره برنامه رشد مناسبت ها در ساحه صنعت میان یامایکا و تاجیکستان برای گذراندن واخوری دوستانه به تاجیکستان تشریف میارم و من بار اول است که به تاجیکستان تشریف آوردم. I'm the fitness trainer at the gym at Jamalco. So that's how I first hear of Tajikistan. Yes, you're as a fitness. همچون مربی ورزشی دسته جمالکو دسته شما امروز با کلوب ورزشی ریگارتاداس واخوری رفیقانه انجام داد. بازی چگونه بود؟ First, I must say we were باید بگویم که پیش از همه فرهنگ خوراک‌های ملی تاجیکی به ما خیلی پسند آمد و از خوراک‌های ما به کلی فرق دارد. و چون ما شب رسیدیم و استراحت داشتیم میخواستیم هرچی زودتر از مهارت و طرز بازی حریفانمان واقف شویم و ما خیلی فرصت کم داشتیم. درباره مهارت فوتبال بازان تاجیک چی میگویید؟ آنها از جهت تکنیکی خیلی عالی اند. باید اقرار شوم که در آغاز بازی ما ندانستیم که چگونه بازی کنیم چون که مهارت تکنیکی فوتبال بازانی دسته ریگارتاداس خیلی عالی بود. نتیجه بازی چی خیلی شد؟ نتیجه بازی 2-2 مساوی. بله، دوستی غلبه کرد. دوستی غلبه کرد. دیدن این منظره زیبا و چشیدن انگور و تا کدام درجه بالذت بودن آن را مهمانان با حسیات غیر عادی افشا می‌ساختند و از این نوارها بشبه خودتان پی میبرید که تا کدام حد آنها در حیرتند. عزیز، خوب میمونون خوب سیاحتشون رو ادامه داده ایستادن در جمهوری تاجیکستان و خب بعد از اونی که دیدن کردن از طرز کاری شرکتی تلکو اکنون تشریف آوردن به باغ انگوری حاجی نعمت و من هم صحبت میشم با سرمربی دسته جمالکوی یامایکا جنابی روهان سمیت. خب میخواستم تاثیراتتون رو از این سفر و از این باغ میگفتید. بشوپه اینجا خیلی زیباست. من هیچگاه در چنین باغ انگور نبودم. من عموما باغ انگور را اولین مرتبه میبینم. اینجا بسیار کلان بوده است. خیلی عالی. انگورها خیلی شیرین و بالذتند.
бисёр ширин, ба ман хеле писанд омад. албатта варзишгарон бештар ба сабзавот ва меваҷот ниёз доранд ва бештар истеъмол мекунанд ва мехостам фаҳмам ки лаззату маззаи ин ангурҳо чӣ гунаанд. бояд қайд намоям ки меваҳои шумо хеле лазизанд, табиӣ ва бе иловаи ягон доруворӣ. дар мо ангур намерӯяд. албатта дар кишвари шумо меваҳое мерӯянд ки дар мо нест ва меваҳое ки дар мо мерӯянд дар тоҷикистон нест. воқеан ҳам шумо мисле ки дар биҳишт зиндагӣ мекунед. тӯли чанд рӯзе ки инҷо будам ба ҳар тарабхонае мерафтем, пеш аз ҳама аз сабзавот ва меваҷоти тару тоза хеле зиёд буд. хуб, ҳангоме ки шумо вориди душанбе шудед, лаҳзаҳои аввал чӣ гуна буд? Чӣ гуна эҳсос мекардед худро? душанбе хеле шаҳри зебо будааст. одамони меҳрубон ва самимӣ. ин чизҳое аст ки ман дар тасвирашон оҷизам. албатта ман мехоҳам боз биёям бо даст додани имконият. хуб, хоҳиш мекунам идома диҳед хӯрдани ангурро. шумо ҳамчун сармураббии дастаи ҷамалко ямайка дар бораи бозии имрӯза чӣ гуфтанед? бозӣ хеле шавқовар гузашт. футболбозони шумо бисёр хуб бозӣ мекунанд. албатта мо пештар боре ҳам бо ин даста вона хӯрдаем, умуман бо футболбозони тоҷик вона хӯрдаем. аз ин лиҳоз ба мо каме мушкилӣ пеш омад. албатта дар оғози бозӣ баъдан хеле хуб гузашт бозӣ. ҳаминро мегӯям ки шумо дар ҳама самтҳо пешсафед. ташаккури зиёд ба шумо роҳан. бори дигар хуш омадед ба тоҷикистон. салом, лаззати ангур чӣ гуна аст? чӣ гуфта метавонед? хеле олист, хеле болаззат ва ширин аст. маро эҳсоси волое фаро мегирад. ман ин ҷоро хеле дӯст дорам. бо бовари том гуфта метавонам ки саёҳати мо хеле хушу хотирмон идома дорад. сипосгузорам аз шумо. дастаи шумо дар ямайка хеле машҳур аст, ҳамин тавр? умуман футбол дар ямайка машҳур ва варзиши рақами 1 маҳсуб меёбад. ҳар яки ин нафароне ки шумо мебинед бо самимияти хоса ба футбол машғул мешаванд. бори дигар хуш омадед, Стив. салом дӯстам. салом. ҳолат хуб аст? хеле хуб. бош ё бош. ташаккур, ангури хеле ширин. хуб, ҳамчун бозингари ҷавонтарини ин даста мегуфтед ки чӣ фикр доред атрофи барномаи имрӯза? маро эҳсоси наҷибе фаро гирифтааст. ташрифи ман ба ин қитъа аз қитъаи дигар бовар нокарданист. хеле дар ҳаяҷонам. дар ин қисмати дунё аввалин маротиба ҳастам. ман бозингари касбиам, ҳамчунин аъзои дастаи мунтахаби ҷавонони Ямайка мебошам ва футбол чанд соли охир аст ки дар кишвари мо, яъне дар Ямайка хеле ва хеле рушд карда истодааст. тӯли чанд рӯзе ки инҷо ҳастед, ягон калимаи тоҷикиро аз худ кардед? бале. Salam alaikum. Hey, salam alaikum. Very good. Welcome. Welcome. хурсандӣ ва қаноатмандии меҳмононро ҳаду канор набуд. баъди бардошти таъссуроти фаромӯшнашаванда, меҳмонон роҳ пеш гирифтанд сӯи Душанбе шаҳр, то аз корхонаи ноқили талко низ дидан намоянд. ширкати ноқили талко соли 2011 ба фаъолият шурӯъ намуда, то имрӯз дар ин корхона зиёд аз 380 нав номгӯи ноқилҳо истеҳсол карда мешаванд. намояндагони шоигари Муттаҳида, Чин ва Ямайка аз тарзи фаъолият ва муваффақиятҳои ширкат ошноӣ пайдо карда, ба он баҳои баланд доданд.
First of all, welcome to Tajikistan, and I want to know your opinion. خوش آمدید به تاجیکستان. میخواستم تاثیراتتون رو در مورد این شرکت و این سفر میگفتید. تشکر زیاد. این تشریف اولین من است به تاجیکستان. من اولین مرتبه در تاجیکستان هستم. من تاثیرات خیلی عالی برداشتم. این کشور و این مردم مرا خیلی مفتون کرد. وقتی که به شرکت تالکو آمدم این بسیار تاثیر بخش بود. من اینجا دیدم که صفت محصولات این شرکت خیلی و خیلی بلند و جوابگو به استانداردهای بین المللی است. کارگرانش اینجا خیلی فعال و خیلی صمیمی اند و صدقاً کار و فعالیت میکنند. یعنی از کارگری عادی سرکرده تا راهبر صدقاً فعالیت دارند. چون که شما میدونید بانک صنعت تجارتی جمهوری مردم چین این بانک کلانترین چین محسوب می‌یابد. این چنین در جهان نیز کلانترین است. ما اینجا البته به خاطر همکاری اومدیم و میخوام میان بانک ما و شرکت تالکو همکاری سودمند را به راه مانیم. تشکر زیاد. تشکر برای صحبت. بار دیگر خوش آمدید به تاجیکستان. Welcome to Tajikistan. Thank you for joining us. میخواستم فکر شما رو درباره تاجیکستان و شرکت تالکو فهمم. این اولین سفر من به تاجیکستان است. من از صمیمیت و مهمان نوازی این جانب در حیرتم. ما با شرکت تالکو همکاری گسترده را برای خواهیم ماند. در آینده نزدیکترین آلومینی یامایکا به تاجیکستان وارد شده در همین کارخانه های تالکو کارکرد خواهند شد. آغاز 3 سال محصولات در یامایکا شروع شده در تاجیکستان انجام می‌یابد و این خیلی جالب است فکر می‌کنم. اینجا میبینم که کارخانه با نوترین تجهیزات فعالیت دارند. ما البته بابت کمک همدیگر و دستگیری و همکاری صحبت‌های مفید انجام دادیم. بشوف کارکرد آلومینی و برآوردن آن در بازار جهانی برای اقتصادیات هر یک کشور منفعت آور است. تشکر برای مصاحبه. بسیار سپاس می‌نمایم بار دیگر. سپاس برای با ما پیوستن. خوش آمدید باری دیگر. فکر و عقیدتان را میخواستم اطراف مناسبت و همکاری شرکت شما با تالکو دانسته باشم. باری اول است که به اینجا سفر میکنم. ما با تالکو همکاری خواهیم کرد در ساحه کارکرد آلومینی. تالکو البته در تاجیکستان نفوذ بلندی را دارست. سرآغاز من از بازی فوتبال علاقه متاثر بودم. زیرا فوتبال بازان شما مهارت و ملکه خیلی عالی داشتند. با اطمینان گفتم میتوانم نقشه هایی که تالکو دارد این بسیار عالی و منفعت آورند برای کشور شما و من صدقاً میخواهم که تالکو با نوبل گروپ شریک خوب و با اعتماد باشند و برای 3 سال کارکرد آلومینی نقش کلیدی بازند. اصلی وطن من شایگری متحده است. تاجیکستان کشور خیلی زیباست. طبیعی و صلح و آرامی پایدار است. به نظر من کشور خیلی جوان است و مردمش نیز خیلی جوان است. این یک قسمت خیلی زیبا و دلپسند عالم است. من خیلی در هیجانم که چنین زیبایی، پیشروی و آبادی را اینجا می‌بینم. اینفراستراکچورهای زیاد، بناهای نو و زمانوی خیلی زیاد قامت افروختند. بسیار متأثرم. بار دیگر خوش آمدید. تشکر. همین طریق سیاحت پرمحتوای یک روزه مهمانان شرکت تالکو نیز به آخر رسید و آنها با امید همکاری‌های سودمند با این شرکت با نفوذ تاجیکستان به وطن برگشتند.